مکڻ جهڙا هن دل ۾ رکڻ جهڙا. يار هي مکڻ جهڙو ماڻهو ڪير هو؟ توکي خبر آهي هي ڪير آهي؟ نه يار. پنهنجي اوچتو جلال سڃاڻين نه؟ ها. انهي جي مڱيتر اٿئي. اڙي بابي! بابا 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 منهنجا ننڍڙا بابا. منهنجا پٽ ڪهڙو سر ٿو ڳائين؟ بابا هي سر ماڌوري آهي. آخر شاعري به ته انو مورائيء جي آهي نه پٽ. انو مورائي بابا خبر اٿئي تون شاعري ڏاڍو مشهور ٿي توکي خبر آهي انڊيا مان الاهي فون آيا آهن انڊيا مان فون آيا آهن ايران مان فون آيا آهن ۽ ڪٿان آيا آهن ها هتان به فون آيا آهن هتان. ڪٿان ابا؟ ٽنڊي آدم مان فون آيا آهن ٽنڊي مٽياري مان فون آيا آهن انو مورائي شاعري اسان کي بابا ڪيڏو مان توسان مٿو هڻندو هوم ته مان پيء جي مڃ ڳالهه ابا پٽ پيء جي ڳالهه مڃ خوشي مونکي آخر انو مورائي جي شاعري آ نه ابا. بابا سائين بابا انو مورائي شاعر سائين خبر اٿئي مونکي ايڏي خوشي ٿي آ سونيا آهي نه منهنجي مڱيتر پاڻ واري منهنجي ماسات ان کي به ڏاڍو وڻيو آ تنهنجو گانو. آخر نونهن ڪنهن جي آ؟ ها تنهنجي ڳالهه ته منهنجي ٿيندي نه. نونهن ته منهنجي آ نه آخر. بابا تون ڏاڍو سٺو آهين بابا بابا هڪڙي ڳالهه ٻڌايان توکي. ٻڌاء منهنجا پٽ. هڪڙي ڳالهه ٻڌايان توکي. ٻڌائڻ ٻڌائڻ بابا. ٻڌاء. بابا ٻڌايان ٿو نه بابا ٻڌايان ٿو. پيء سان مذاق. بابا بابا پيء سان بدتميزي. تون ڏاڍو سٺو آهين وري هاڻي. مري مري. بابا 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 بابا. اڙي تون سڌرندين نه. بابا وري پيء سان مذاق. بابا بابا ڳالهه پيء سان مذاق. ٻڌ. ڏاڍو سٺو بابا بابا الله ڪري الله ڪري توکي ماچيس جي ڊٻي ۾ بند ڪندو بابا. پٽ وري مذاق. بابا تون ڪهڙي ٻولي سمجهندو آهين. بابا بابا ڳالهه ٻڌ بابا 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 بابا. تون نه سڌرندين. بابا بابا ڳالهه بابا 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 تون جو سڌرڻ بابا بابا تون جو سڌرڻ تو سڀاڻي. هاڻي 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 ٻڌ بابا بابا بابا. ها ٻڌاء. ها ڪيسٽ ٿو ڪرڻ چاهيان سي ڊي ٿو ٺاهيان. بابا ٺاهه تون. بابا ڪمپني وارن سان ڳالهايان ٿو مارجي ٿو ڪونه. نه ابا. ساڍا اٺ لک روپيا. ساڍا اٺ لک روپيا. ساڍا اٺ لک روپيا. ابا ساڍا اٺ لک مان ڏيان. بابا تون مونکي ڪمائي ڏيندين. بابا ڳالهه ٻڌائين نه شاعري تنهنجي هوندي. ها ابا. فوٽو تنهنجو هوندو. اي منهنجو پٽ ڪيڏو ته ڀلو آ منهنجو پٽ. منهنجا پٽ. بابا توکي ڳالهه ٻڌايان هڪڙي. ها بابا ٻڌاء. ۽ تون تنهنجي شاعري جڏهن هلندي نه. ها بابا. مايون تو تي مرنديون. ها ابا. ابا مان ڏيندم کوڙ منهنجي پٽ کي چار پنج مينهون مٺيون آهن منهنجي ٻني آ بنگلو کپائيندم ساڍا اٺ لک ڇا مان پٽ کي 15 لک ڪري ڏيندم. صدقي وڃان صدقي وڃان منهنجي ننڍڙي بابي تان. وري وري پيء سان مذاق ها. بابا بابا بس ڪر. بابا هاڻي ٻڌ هاڻي ڳالهه. واهيات. اوء اچي ويو ماسڙ اچي ويو ماسڙ منهنجا پيارا ماسڙ منهنجا ماسڙ پيارا. اڄ آئون ڇا پيو ڏسان. ماسڙ توکي خبر آهي بابا راضي ٿي ويو اٿئي سٽي جي لاء. اري واه واه اڄ ته ٻئي گڏ گوڏي گوڏي ۾ ڏيئي ويٺا آهيو. آخر آخر مان پيء آهيان منهنجو پٽ آهي بسم الله جو ڄايل بابا ماڻس کير پي ڄڻيو هو کير پي ڄڻيو ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ پئسو پائي زندگي ۾ ڪم ڪونه ايندو اٿئي. منهنجو ٻچو ته ڪم ايندو نه. ها اتي ئي لڳاء جيڪي هن کي خبر پئي پوري دنيا کي ته اوچتو جلال ڪيئن آيو آهي. پيرن کان پني هيم نه الله سائين ڏنو به هڪڙو پٽ. اهو ته تنهنجي منهن تي لکيو پيو آهي منهنجا بابلا. ماسڙ او ماسڙ جي بابا کي مست مزو راضي ڪيو آهي. واه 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 ڏاڍو سٺو بابا. واه واه ڏاڍو شيشي ۾ لاٿو اٿئي آئون پاڻ انهيء ڳالهه ۾ به خوش بابا هوس. سٺو ماڻهو ماڻهو سٺو آهي. بلڪل دير سان سمجهه ۾ اچيس. ماڻس مرون مان به هن جي هدايت ڪري وئي هئي مون کي ته مرندي به چئي پئي ابا مان مري ته وڃانء ٿي منهنجي ٻچڙي جي پارت هجئي او منهنجا رب ته ڏکيا ڏينهن منهنجا پٽ نه ڏسجانء. بابا ابا آخر زال جو به ته چيو وٺڻو آهي. ضروري ضروري آ. مان بابا سان هڪڙو واعدو ڪيو آهي. مان جو ضرور. ابا سڄي زندگي بابا گذاري سان مان هڪڙو وئين. واعدو ڪيو آهي. مان بابا سان هڪڙو واعدو ڪيو آهي. اگر سي ڊي هٽ وئي نه بابا جي آئون ٻي شادي ڪرائيندس. بابا جي آئون ٻي شادي ڪرائيندس. ابا پوء ان کان ڪهڙي خوش نصيبي منهنجي. ڪري ڇڏ خرچ. ۽ وڪڻي جڏهن اهي مينهون ٻني ٻارو به ڏئي ڇڏ، سي ڊي ٺهرائي ڪيسيٽون اچن پوري دنيا ۾ رليز ٿين ته خبر پئي اوچتي جلال جي. ٻي ٻي شاديء کان پوء اسان دبئي وينداسين ڳائڻ. بابا هينئر ئي توهان جون ٽڪيٽون بڪ ڪرايو ٿو ڇڏيان. بابا هاڻي ڳالهه ٻڌ هينئر پڇيس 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 مون هينئر گانو نئون ٺاهيو ٿو مانس. ڪهڙو؟